جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی ساڑے بھیناں بھرا تکنے آلے جی، سنگی دوست تکنے آلے جی، بزرگ تکنے آلے جی، بچے تکنے آلے جی، اور جس کنٹری چوں تکنے آلے جی، دیسی چینل بریڈ فور آلی طرفوں تساں کی بہت بہت سلام علیکم، اک پیار نا، اک محبت نا اور اک سپورٹ نا۔ بہت بہت مہربانی جی، بہت بہت شکریہ جی۔ تکو بارش لگی ہوئی ہے، تکو کتنی بارش ہے۔ اور میں بھیناں بھراں نے مارے بارشاں وچ کھلتا ہاں۔ سب سے پہلے جی ککڑ ہے، انہاں کی باساں کھانا جی، انہاں کی کھانا سا صبح صبح پانے۔ ہیلو ککڑ۔ ککڑاں واسطے جی سپیشل جیہڑے نے اساں آننے ہونے آں دانے، اے ککڑاں واسطے۔ تے ککڑاں پہلے باساں دانے جی اساں۔ نال پانی وی باساں نے جی، تریائے ہونے۔ چلو جی، انہاں نا کھانا ہوئی گیا پورا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بھینو تے بھراؤ، اے آندا سی جی ایپلاں نا بوٹا تکو کل۔ تے اساں آخیا اتھا باہر جیہڑا نا بوہے اگے لائی سٹنے آں اے ایپلاں نا بوٹا۔ تے بارش وی کافی لگی۔ سب سے پہلے جی مٹی چانی ادھروں، پٹنے بیلچے نال۔ مٹی اج پولی ہوئی پئی۔ جی مٹی کھونی سٹی جی تکو۔ تے ہن اساں لاساں جی نال کھلا بوٹا ایپلاں نا۔ بالکل جی بوٹا ہن لائی سٹیا اساں، نال بانے جی مٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، بوٹا لئی گیا۔ اس کی لایا جی اساں بارشاں وچ، کیاں بارشاں وچ لون پھر صحیح لئی جانے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی ساڑے بھیناں بھرا تھے جی، مقبوضہ کشمیر سو کنی، جموں کشمیر سو کنی، پاکستان سو کنی، بٹھان ساڑے بھیناں بھرا اور میرپور، ڈڈیال، خادم آباد، چھترو، سیاخاں، کالا ڈب، اسلام گڑھ، سہارا جی، اس نے علاوہ سہنسہ سہری منڈی، کوٹلی آزاد کشمیر، چکسواری جی، جتنے بھی کشمیر نے علاقے جی، دیسی چینل بریڈ فور نی طرفوں تساں کی بہت بہت سلام علیکم۔ کہ میں تاں اپنا وائس اگے ریکارڈ کری جیاں، کہ باہر بوٹا لایا سا، تے ہن وائس جن اپنا ریکارڈ کرسی وائف۔ جی۔ اور جتنے جی بندے کراچی نے، لاہور، ملتان، سیالکوٹ، گجرات، گوجرانوالہ، سیالکوٹ، منڈی بہاؤالدین، فیصل آباد، جہلم، دینا، نکودر، منگلا جی، اس نے علاوہ جی پوٹھا جی، اس نے علاوہ جی مسا سوہاوہ جی، گجر خان جی، اگے جی توب منکیالہ، اس نے ارنالے جی، رواتا جی، اس نے راولپنڈی، اس نے علاوہ اسلام آباد۔ گجر خان۔ گجر خان ہوئی رہیا جی۔ اچھا۔ اس نے علاوہ جی کلر سیداں، چوہا خالصہ، بیول سموٹ، سر صوبے شاہ، جبر قاضیاں پڈھانا جی، تھاتھی جی، پلینا، مندال، کنگر، ناؤٹلا، ٹھاکرا، دودارا سارا جی۔ جی۔ اور یو کے پورا، اور جتنے بھی کنٹریاں ہیں جی، اور کھڑی شریف بالکل جی، کھڑی شریف نے جتنے بندے جی، چھاچھیاں نے جتنے بندے جی، دیسی چینل بریڈ فرن نے طرفوں تساں کی بہت بہت السلام علیکم جی۔ ایک پیار نا اور ایک محبت نا اور ایک سپورٹ نا۔ جی۔ جی، پھر میں پڑھنی ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنی ماڑیاں پیاریاں بھیناں ہیاں، پیارے بھرا، پیارے بزرگ، پیارے بچے، سارے کی ماڑی طرفوں، ماڑی پوری فیملی طرفوں، ساڑے دیسی چینل بریڈ فرن طرفوں بہت بہت السلام علیکم اور بہت بہت دلوں شکریہ ادا کرنے جیڑی اتنی زیادہ تساں ساڑی سپورٹ کرنے ہو، ساڑے دیسی چینل بریڈ فرن کی سبسکرائب کرنے ہو، لائک کرنے، شیئر کرنے ہو۔ ساریاں پیاریاں بھیناں، بھرا، بزرگ، بچیاں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بالکل جی، اساں دلوں تک نے جتنا تساں نا شکریہ ادا کراں، اتنا ہی تھوڑا آ۔ جتنی تساں ساڑی سپورٹ کرنے ہو، اساں نی ہمیشہ سپورٹ کرنے ہو، ساڑے چینل ہمیشہ شیئر کرنے ہو، سبسکرائب کرنے ہو۔ بالکل جی، بالکل۔ تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اللہ پاک سارے بھیناں، بھرا، بزرگ، بچے خوش رکھے، اللہ پاک آباد رکھے، اللہ پاک تساں نی ہر دلاں نی خواہشاں پوریاں ہون اور تساں نا گھر ہمیشہ رزق نال بھریا رہے۔ آمین ثم آمین۔ بالکل جی، بالکل۔ تے ہن جلنے آہستہ آہستہ شاپے پر، تکنے پیارے بھیناں بھراواں واسطے، بزرگاں واسطے، بچیاں واسطے کیا بنا۔ اچھا، پیدل جلاں؟ اج چلو پیدل، موسم نائس آ۔ ہائے، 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 ہائے۔ اگے میں باہر بوٹا لایا نا، تے ماڑا جیکٹ نے پانی نکلتا جی تے کنڈی چوں۔ اچھا، اے باہر بوٹا لانا، ویسے میں تے نشنی برف بارش لئی وی۔ چلو جی، لیٹ ہونے سے پہلے پہلے جلاں شاپے پر۔ روڈ اتنے بزی ہے تکو۔ روڈ بڑی بزی جی، دو پاسوں۔ اچھا، ادھروں بھی تکو۔ میں تکو۔ راہ ہی نہیں سا ملنا۔ بہت نیرا پیا وا، اے تکو نا جی۔ اج تو بالکل نیرا گپ ہی پئی گیا۔ اج تو موسم بہت زیادہ خراب ہے نا۔ بہت زیادہ۔ اے تک اتنی ٹریفک ہی ہے۔ اس سائیڈ تو بڑے کیو لے۔ ادھر بہت کیو لے وے۔ اج سیٹرڈے آ نا۔ ہاں۔ محالہ تے کل پھر چھٹی ہے، کل وی، اج وی، پرسوں وی۔ دو دن عیاشی موسم بنتی ہو شام میں نا۔ عیاشی تو کونی اس ملخے چ۔ کافی روڈ بزی۔ جی، کافی۔ ہن جی اساں آئی گئے جی مانچسٹر سپر سٹور وچ آئی گئے ہاں۔ ادھر جلنے ہیں جی، ہن جیڑا ہے نا اندر مانچسٹر سپر سٹور آ جی، کافی سارے پھل شل لگے وے جی اگے ہو۔ تکو نا بزی بھی بڑا آ سٹور جی، اج جیڑا ہے نا مانچسٹر سپر سٹور کافی بزی آ۔ یہ ہے۔ یہ تکو آئی گئے نے بیر۔ پاکستانی بیر۔ بیر۔ یہ کتنے نے؟ 5.99 کلو۔ واہ جی واہ۔ اے دوسرے نا بڑے۔ اے پیندی بیر ہونے۔ پیندی بیر جی۔ اے پیندی بیر ہے جی، 5.99 کلو۔ اے جنڈو نے بیر ہے۔ اے جڑے بیر ہونے جنڈی نے۔ تے اے جڑے نے پیندی بیر ہونے، دوئے بڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کدھر گئے ہو؟ اتنا بزی ہے نا جی اج مانچسٹر سپر سٹور۔ بہت بزی ہے۔ بہت ہی بزی، بہت ساری اتھا آفراں شافراں لائیاں ہویاں، لیکن یقین کرو کافی بزی ہے جناب۔ اتنی ویڈیو بنائی نہ سکے، بندے بہت زیادہ ہیں۔ بندے بہت زیادہ ہیں، اندر ویڈیو اساں کونی بنائی۔ تے ہن جلنے آں جی اساں گھرے در۔ تے کار پارک وی تکو جی نا فل ہوئی وی بالکل۔ آلڈی وچ آئے ہوئے ہیں جی، تاں وی حساب آ تکو اج کتنی بزی ہے جڑے نا آلڈی وی۔ گڈیاں وی کیو چ کھلتیاں ہویاں جڑے نا، کافی بزی ہے آلڈی وی اج جڑے نا۔ ساریاں شاپاں اج بزی ہیں جی۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی گھر پہنچی گئے جی بھینو تے بھراؤ۔ وائف آخنی سی پیدل جساں۔ ہاں۔ میں نا اتنی بارش باہر لئی وی نہیں، اتنی جو حساب ہی نہیں، جے گڈی نہ سے نہ کھڑنے۔ اج ساڑا میں برا حال جلو ہویا۔ ٹرنے بلے بلے۔ اج ساڑا برا حال ہویا جے گڈی نہ سے کھڑنے تے۔ یہ گل ہی۔ تے اج سپیشل بھیناں بھراواں واسطے تکو اے کیا چیز جی، اس کی آخنے کسکاس۔ جی۔ ٹھیک ہے۔ اے یہ کسکاس۔ ہاں۔ تے اج بھیناں بھراواں واسطے بناساں جی چھوانی۔ اچھا۔ کسکاسو نی چھوانی وی دساں جے، کسکاسو نی چھوانی بالکل اپنا دیسی سٹائل بننی کس طرح ہے۔ جی۔ کیاں اج کل بندے انہاں اے چیزاں چھوڑی دتیاں نے پرانیاں۔ کسکاسو نی چھوانی، دماغ واسطے، اکھیاں واسطے، نظر واسطے، دلے نی طاقت واسطے ایہہ بڑی چنگی چیز ہے۔ جیہڑے ساڑے پرانے بزرگ گزری گئے، او کیا کیا کھانے ہونے سے؟ پائے، سریاں کھانے ہونے سے، یخنیاں، سریاں نیاں یخنیاں، پایاں نیاں یخنیاں، کسکاسو تے بداماں نی چھوانی وی، ٹھیک ہے نا؟ جی۔ کسکاس تے بدام نی جیہڑی چھوانی ہونی نا، ماشاءاللہ، ایہہ بڑی طاقتور ہونی۔ جی۔ ویسے تے کسکاس اک دیہاڑا پہلے سیڑنی پینی، لیکن اساں تقریباً گھنٹہ اک سیڑساں پہلے، جے اساں آندی ہونی۔ جی۔ تے کسکاسو نی چھوانی وی اج بناساں، تے ہور کیہڑی کیہڑی چیز؟ تساں آپے تے آندا میٹ قیمہ کباب۔ میٹ قیمہ آندا جی، او میں کباب بناساں۔ چکن میٹ۔ چکن قیمہ وی، او وی نکے بچے آنے سے کباب بناساں۔ تے چکن پکوڑا۔ تے چکن پکوڑا ساریاں بھیناں بھراواں واسطے۔ جی۔ سب سے پہلے جی گرم پانی وچ اساں کسکاس جیہڑا نا ایہہ سیڑنے آں۔ بسم اللہ۔ اے گرم پانی ہے جی۔ سب سے پہلے جی چکن پکوڑے کی اساں کرساں واش۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے جی اساں چکن پکوڑے کی جیہڑا ہے نا، اے چکن آندا اساں 1 کلو۔ چکن بریسٹ۔ تے جی۔ اے بناساں جی چکن پکوڑا۔ سب سے پہلے اساں جاسی جی سالٹ 1 ٹیبل سپون، کیاں جے 1 کلو چکن مسالہ آ، چکن آ تے 1 ٹیبل سپون اساں اس نے شامل کرساں سالٹ، نہیں زیادہ نہ کرنے۔ نال اساں شامل کرساں جی ریڈ چلی، سوہیاں مرچاں۔ ریڈ چلی 1 ٹیبل سپون اساں اے وی شامل کرساں، بالکل برابر برابر۔ اے بچیاں نے کھانا ہے جی، تے بچے کھانا جسلے کھانے نا، آنے مرچاں نا۔ تے مرچاں تھوڑیاں جیاں گھٹ ہون۔ اے ہے جی جوین۔ جی۔ جوین تے تساں کی پتہ سی جی کیہڑی چیز ہونی۔ اجوین۔ اجوین۔ جوین ہاضمہ کرنے واسطے جی۔ اجوین سیڈز۔ اچھا جی، اے نال باساں جی ہاف چمچ۔ نال اساں شامل کرساں جی گرم مسالہ پاؤڈر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سکا وا دھنیا پاؤڈر شامل کرساں جی نال، اور چٹا جیرہ پاؤڈر نال شامل کرساں جی، اور تھوڑیاں جیاں اساں شامل کرساں جی کالیاں مرچاں، بلیک پیپر۔ بس۔ بس؟ بس۔ اچھا۔ ہن بیسن؟ بیسن بس۔ نال اساں شامل کرساں جی ویسن، ٹھیک ہے نا؟ جی۔ ویسن وی تساں اپنی مرضی نال بانو، بہت زیادہ نہ بو جے، پھر ہوئی جانے ڈرائی۔ جی۔ نال اساں باساں جی تھوڑا جہا کوکنگ آئل۔ جی۔ تھوڑا جہا باساں جی فوڈز کلر، کہ بچے آنے جے ریڈ ہونا چاہیے نا چکن پکوڑا جیہڑا ہے نا۔ میں چلو تھوڑا جہا وی بائی سٹنے آں نال اساں۔ ہن گھولنے پے ہو؟ مکس کرنے آں پے جی مسالے کی اساں۔ جی۔ تھوڑا جہا دھنیا وی باساں جی گرین اساں چکن پکوڑے وچ۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اے ہے جی 1.5 کلو ساڑا قیمہ۔ اے ہاف کلو آ، اے میٹ قیمہ، 1 کلو آ جو او چکن نا قیمہ آ۔ جی۔ اس نے واسطے اساں 10 گرین چلی بائیاں اور تن بوٹے پیاز، ٹماٹر تے ادرک ہے تکو جیہڑا نا، اے وی نال اساں ہن گرائنڈ کرساں مشیناں وچ۔ مشیناں چ انہاں کی چنگا اساں پیہ گھنساں۔ کیاں شاپ آلے نی، او اتنا پیاز، اتنیاں مرچاں دینے، تقریباً 5-6 پاؤنڈ چاہیے نے۔ جی۔ اس مارے اساں گھر بناساں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے جی نمک، 1 کلو وچ 1 ٹیبل سپون جیہڑا جاسی نمک جی۔ اے چکن نا قیمہ۔ اے ہے جی چکن نا قیمہ۔ اچھا جی، اے ہے جی قیمہ میٹ نا ہاف کلو، اس نے وچ جاسی جی ہاف ٹیبل سپون نمک۔ اے ہن تساں نے سامنے کٹیا جی، میلٹ کیتا پیاز، ادرک، ٹماٹر تے گرین چلی۔ اے ہے جی ہاف کلو بس۔ گھر دو بوٹے بہت دو پورا۔ بالکل، تے شاپ آلے او پیسے کنے؟ اے تکو جی گرین دھنیا۔ تے گرین دھنیا۔ جی۔ تھوڑا جہا شامل کرساں جی گرم مسالہ، چٹا جیرہ پاؤڈر، سکا دھنیا پاؤڈر جی۔ اچھا، تساں اس نے باں یا نہ باں؟ نہ، نہ، اس وچ نہ باں، نکے آنے ہیں، اسے او نہیں کھانے نکے، کوئی گل نہیں۔ جی، تساں خالی اپنے چ باں۔ سکا باں، گرم مسالہ، چٹا جیرہ۔ ہاں، ہاں۔ جی۔ دھنیا پاؤڈر۔ تے دھنیا پاؤڈر۔ ہاں۔ نال تھوڑیاں شامل کرساں جی ریڈ چلی۔ ریڈ چلی پاؤڈر۔ جی۔ جیڑا ہاف کلو آ۔ میٹ قیمہ۔ میٹ قیمے چ۔ اس وچ بس؟ ہاں، تھوڑی جی اس نے بس۔ اچھا، اس وچ۔ تھوڑیاں جی اس نے چ بس جی۔ ہاف ٹیبل سپون۔ ہاں۔ جی۔ اے نال جی جیڑا میٹ نا قیمہ ہے نا، اس نے وچ میں بلٹ مرچ وی باساں، گرین چلی ہے جیڑی اس نے نال۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایک شعر یاد آئی گیا جی، جے غریبی نے بارے وچ شعر ہے، جیڑا بندہ غریب ہونا نا، اس نے نال کیا کیا ہونا۔ آنے سب روگ کولوں برا روگ غریبی، سب روگ کولوں برا روگ جس دا نام ہے غریبی۔ او کنڈ کر کے لنگھ جاندے نے رشتے دار قریبی۔ سب روگاں کول روگ برا جس دا نام غریبی۔ او رشتے دار کنڈ کر کے ٹر جاندے نے ویکھ ساڈی غریبی۔ ہائے۔ جی، ہن ویسن پانے۔ اس نے چ میں باساں جی ویسن۔ ویسن تھوڑا ہی باساں کیاں کباب پھر ہوئی جانے ڈرائی، جی۔ جے زیادہ باسو تے۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ چکن نا قیمہ اساں بنائی سٹیا جی پورا مسالہ۔ جیڑا میٹ نا قیمہ آ، اس نے وچ اساں ویسن جیڑا او نہ شامل کرنا۔ نہ پانے، اچھا۔ ٹھیک ہے نا، اس نے بس جی نال اساں سکا وا دھنیا پاؤڈر۔ اس وچ کوئی ویسن نہیں پانا۔ بلکہ سکا وا دھنیا نال شامل کرساں جی۔ جی۔ اور اس نے وچ تساں جیڑا چلی فلیک آ، چلی وی تساں بائی سکنے ہو، دلکل جیڑیاں مرچاں ہویاں، اے تساں بائی سکنے ہو، لیکن اساں نہ بانے۔ آلریڈی اساں گرین چلی اس نے وچ شامل کری دیاں۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اے رکھی سی سیڑی تے کسکاس تے بادام، میں تکے نے وچ بادام۔ جی ہاں۔ اے بادام وی نال تے کسکاس، دوئے چیزاں۔ تھوڑا جہا پانی انہاں چوں اساں کڈساں جی ہن جن معمولی جہا، تے پھر لنگری چ انہاں کی اساں کٹساں اتھے۔ ہن جی کسکاس تے بادام جیڑھے نے اساں بانے آں جی لنگری وچ۔ اے تھلے کسکاس ہی ہے، اپر بادام ہے۔ انہاں کی اساں ہن کٹنا۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ رگڑے پر رگڑا جی، رگڑے پر رگڑا۔ اے تو مشین ادھا گھنٹہ ہی ہے۔ اے تو کوئی ادھا گھنٹہ ہی گیا، میں اس کی پی پی تے آخر پر جی نا پین گی۔ بادام وی تے کسکاس دوئے۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تکو جی، 1 کپ جیڑھا نا بڑا، اے آٹا ہے جس نی اساں روٹی بنانے آں۔ جی۔ اس کی اساں کیا کرساں، چھانساں اس طرح۔ جی۔ آٹا اساں چھانی گھندا جی، تے اے رہی گیا پچھے چھیلا۔ جی۔ چھیلے پاکستان بہوں، اساں پتہ ہے نا چھیلے کس کی آخنے۔ اے ہن آٹا آیا۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ چھوانی واسطے جی کسکاس تے باداماں دی چھوانی جیڑھی ہونی نا، جی۔ اس نے واسطے سب سے پہلے اساں آٹے کی براؤن کرساں۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ آٹا ہوئی گیا جی بالکل ہلکا جہا براؤن ہے اتھے تک۔ جی۔ ٹھیک ہے نا، اتنا ہی اساں رکھنا۔ جی۔ تے نال اساں شامل کرساں جی ہاف چاکی بٹر۔ آدم بٹر۔ کیاں ویسے اساں گئے سی اج مانچسٹر سپر سٹور پر، جی۔ تے اتھوں کو نہیں لبھا جیڑھا نا دیسی گھیو۔ جی۔ لیکن تساں بٹر بھی استعمال کری سکنے ہو، کوئی گل نہیں، اے بھی گھرے نا گھیو ہی سمجھو۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ بالکل جی، بٹر تے آٹا مکس ہوئی گیا جی، تے نال اساں ہن شامل کرساں جی کسکاس تے بادام، اے نال اساں ہن شامل کرساں جی۔ بٹر تے آٹا چنگا مکس ہوئی گیا، ماشاءاللہ۔ جی۔ بالکل جی، کسکاس تے بادام بھجی گئے، تقریباً 5 منٹ اساں کک کیتے، نال اساں شامل کرنے جی دودھ، ہاف گیلن دودھ آ جی۔ نال شامل کرساں جی 1 کپ اساں شوگر نا۔ جی۔ بالکل جی، دودھ بانے سوں بعد تساں اس کی صدر چنگا ملنا رہنا، جی اس نے وچ گٹھلیاں جیڑھیاں او نہ رہن۔ اس کی صدر ملنا رہنا تساں۔ جی، اس نے اندر جیہڑیاں گٹھلیاں نی، او بھجی جان۔ گلٹیاں جیہڑیاں۔ گلٹیاں۔ جی۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دیسی چیز جی، بالکل پراپرلی دیسی چیز تساں واسطے اج بنائی۔ تے اے اس کی اساں ڈاڈا نہیں کرنا، اس کی اساں اسے طرح رکھنا۔ اے تے بڑی ٹیسٹی لگنی۔ ٹیسٹی لگنی؟ ہاں۔ اس کی آخنے چھوانی جی۔ ماشاءاللہ۔ ساڑی دیسی۔ جیہڑی میرپوری زبان ہی یا پٹھواری زبان ہی، اس کی ساڑی زباناں چ آخنے چھوانی۔ تے ٹھیک ہے نا، اے جیہڑیاں ساڑیاں پرانیاں وڈیریاں ہیاں، چاہے میرپور نے بندے، چاہے پٹھوار نے، انہاں کولوں تساں پچھو جے چھوانی کیا چیز ہونی۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہن جی اساں ریسپی بنائی رہے ہاں چکن پکوڑے نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ اس نے بعد بنسن جی پھر کباب وغیرہ۔ جی۔ بالکل جی، ایک پورشن چکن پکوڑا ریڈی ہے ساڑا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، تکو ادھر چکن پکوڑے ساڑے سارے ریڈی جی، جتنے بھی تھے۔ اے تکو۔ چھنا ہوئی گیا جی فل۔ بھائی ہوراں مکی دتا سا 1 کلو چکن، اے تاں ہور کتنا ہوئی گیا زیادہ ہے۔ ماشاءاللہ، انہاں نے شاپے چ کوئی برکت ہی جی۔ تکو، 1 کلو میں آندا سا تے اے تاں مکی لگنا کوئی 2 کلو آ۔ اے شاپ ہی جی جتھوں آندا کیلنگا روڈے پر۔ ماشاءاللہ، اپنے گجرات نے بندے، انہاں کولوں آندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے جی ہن اساں کباب کرساں چکن نے، اس نے بعد پھر میٹ نے بناساں۔ سب سے پہلے جی ایک کباب اساں کڈساں، جے اساں کباب پہلے ٹرائی کرساں، جے کباب وچ کوئی لون مرچ تھیا ہے یا کوئی نہیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایک کباب کڈیا جی اساں، چکن کباب ٹرائی کرنے آں جی، اس نے وچ نمک مرچاں کتنا آ۔ جے نمک تے مرچاں ٹھیک ہویا تے پھر ہور سارے اساں بنائی سٹساں، جے گھٹ ہویا تاں اساں نال ہور نمک مرچاں بائی سٹساں تے پھر بناساں۔ کیاں جس لے وی کوئی وی چیز تساں بنانے ہو نا، چکن پکوڑا، کباب، کوئی وی چیز، اس ٹائم تساں پہلے چکھیا کرو، ٹرائی کریا کرو، ایک دانہ کڈی لیا۔ 100%۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، شامی کباب وی تکو، اے وی ریڈی ہونے دے ساڑے۔ آئی جو سمجھو۔ ماشاءاللہ۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چکن پکوڑا اور شامی کباب۔ ماشاءاللہ۔ سارے پیاریاں بھیناں بھراواں واسطے ہیں۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ جی۔ جتنے وی ساڑے بھیناں بھرا تھے جی، پورا کشمیر، پورا پاکستان، بٹھان ساڑے بھیناں بھرا، اٹک، یو کے اور جتنیاں وی کنٹریاں ساڑے بھیناں بھرا ساڑے تکنے، ہن بہت ساریاں کنٹریاں ناں نہیں گھننا ہونا۔ ساریاں واسطے چکن پکوڑا، شامی کباب اور آخری ماڑی جیڑی ریسپی رہے گی، او چپل کباب بنسی انشاءاللہ۔ اچھا۔ توے پر او وی دسنا تساں کی نالو نال۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہن جی بنی رہے جی ساڈے چپلی کباب۔ اوکے۔ چپلی کباب، توا کباب۔ سب سے پہلے باساں جی اساں توے پر تیل۔ اچھا۔ تیل بائی سٹیا جی۔ جی۔ تو ہن اگلی کہانی تساں کی سنانی ہے، سٹوری۔ اچھا، اگلی سٹوری کیا ہے؟ اگلی سٹوری دسنے آں نا جی۔ چھیتی موڑ مہاراں، نی تاں میں مر گئیاں، ہائے، نی تاں میں مر گئیاں۔ او ماہیا کشمیر نیا، کوئی گڈیاں وی لینا نی۔ اچھا، کھری شریف چھاچھیاں جی؟ یس۔ اچھا۔ نال اتھے۔ جنہاں نے برتھ ڈے اتھے نے۔ کتھے نے چھاچھیاں نے؟ کھری شریف چھاچھیاں۔ او، واہ جی واہ۔ چلو جی، بھینو تے بھراؤ، آئی گیا قیمہ ہن۔ چلو۔ میٹ قیمہ۔ جی۔ اس نے بنسن جی ہن چپلی کباب۔ جی۔ ہن جی بنی رہیا ساڑا چپلی کباب۔ جی۔ ہتھ بچائے۔ نہ، نہ، ٹھیک ہے جی۔ واہ۔ جی۔ ماشاءاللہ جی، تکو چپلی کباب بننے پے۔ سائیڈ انہاں نی میں چینج کری سٹی، پھر کرنی پیسی سائیڈ انہاں نی چینج دوبارہ پھر۔ جی۔ بالکل جی، ماشاءاللہ کباب، چپلی کباب بنی گئے۔ انہاں کی اساں ہن کرنے آں جی سائیڈ اپر۔ واہ جی واہ۔ ماشاءاللہ۔ نال ہی اک ٹماٹر جی۔ واہ جی۔ ہن مزہ آیا سی کباب کھانے نا۔ جی۔ ماشاءاللہ جی، انڈے ہوئی گئے جی ریڈی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جناب جی۔ اوکے۔ ادھر مڑ، ادھر جلدی ہو۔ ماشاءاللہ۔ اے تیار ہوئی گئے۔ ماشاءاللہ۔ چپل کباب جی۔ ہوئی گئے تیار، الحمدللہ۔ سارے پیارے بھیناں، بھرا، بزرگ، بچے۔ چلو جی، چلو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، الحمدللہ، ماشاءاللہ۔ مسے جان چھٹی کوکنگ۔ ہن جی اساں بننے آں۔ اے میں آلریڈی اک پلیٹ کھائی رہی ہاں۔ دیسی چھوانی بننے آں جی اساں۔ بڑی ٹیسٹی ہے۔ پلیٹ ہے وچ ٹیسٹی بھی ہے، نالے ہونی دوئی طاقت؟ طاقت والی۔ اچھا۔ ہاں جی۔ اے خالی ٹیسٹی نہیں ہونی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، الحمدللہ، سارا کھانا بھیناں تے بھراواں واسطے بنی گیا ریڈی۔ ماشاءاللہ، الحمدللہ۔ ساڑی بڑی پیاری بھین رخسانہ منیر، ساڑی بڑی پیاری بھین رخسانہ منیر، انہاں ہے ماڑے جمائی جڑے ہونے سن ان لا، انہاں کی ہیپی برتھ ڈے ہے، انہاں نا اشفاق۔ جی، جی۔ فرام؟ فرام؟ تھورنبی۔ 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 جی، انگلینڈ وچ ہے۔ انگلینڈ وچ، اور بالکل۔ پاکستان کھڑی شریف۔ پاکستان ہونے جی کھڑی شریف، ساڑے بڑے پیارے بھائی اشفاق چھاچھیاں۔ جی۔ انہاں نی جی اج برتھ ڈے۔ جی، اور کھڑی شریف چھاچھیاں نے جتنے بھی بندے جی، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور انہاں ہے فرام عبدالرحیم۔ فرام عبدالرحیم۔ لیانا۔ لیانا۔ اور پوری فیملی۔ پوری فیملی۔ اور جیڑی تساں مشہور سیٹی ہے، سیٹی مارے۔ برتھ ڈے سے بعد۔ اوکے، اوکے۔ بالکل۔ تے ساڑی بڑی پیاری بیٹی فضہ پروین، انہاں ہیپی برتھ ڈے ہے ہمارے چاچا حسین کی۔ چاچے حسین نی برتھ ڈے ہے جی، تے پیاری بیٹی فضہ۔ جی۔ انہاں آخیا جی چاچے حسین نی برتھ ڈے تساں ضرور کرے۔ اور ساڑے بڑے پیارے بیٹے شیان۔ شیان۔ انہاں نی بھی اج برتھ ڈے ہے۔ انہاں نی بھی اج جی برتھ ڈے۔ جی۔ پہلے برتھ ڈے کری کرنا۔ بالکل جی، بالکل۔ جی۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother Ashfaq. اشفاق۔ اور چاچا حسین۔ چاچا حسین۔ اور بیٹے شیان۔ بیٹے شیان۔ Happy birthday to you. Happy birthday to you. کرنا نہیں پڑتے، پھاڑی سٹے نے۔ تریاں بندیاں تے سیٹی جی، تریاں بندے تے کوئی بندہ ناراض نہ ہوئے۔ اللہ پاک تساں سارے کی خوش رکھے، اللہ پاک تساں سارے کی آباد رکھے، اللہ پاک تساں سارے جھولیاں ہمیشہ خوشیاں نال بھریاں رہن۔ بالکل۔ آمین۔ جی، اللہ پاک تساں کی بہت ساری صحت دے، بہت ساری لمبی زندگی دے۔ اور سال پھر مڑی تے اور تساں نی زندگی وچ خوشی نا سال اچھے، اور تساں نی زندگی وچ چنگیاں جیاں چنگیاں چیزاں اچھن تے چنگی سے چنگی خوشی اچھے۔ اللہ پاک ہر قسم نی خوشی تساں کی نصیب کرے۔ آمین ثم آمین ثم آمین۔ اور ساڑی بڑی پیاری بھین صف ایکس، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ۔ ساڑی پیاری بھین امارہ عالم، ساڑی پیاری بھین مسز قریشی، ساڑی پیاری بھین بوبی، ساڑی پیاری بھین شاہین علی، ساڑی پیاری بھین شاہین اختر، ساڑی پیاری بھین صوبیہ اکرم، ساڑی پیاری بھین فاطمہ شاہ، ساڑی پیاری بھین سفینہ، ساڑی پیاری بھین مصباح رحمان، ساڑی پیاری بھین فرزانہ بی بی، ایس یوزر جی، ساڑی پیاری بھین عنایت خان، ساڑی پیاری بھین نسیم اختر، ساڑی پیاری بیٹی عائشہ جہاں، تساں سارے بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ ساڑے پیارے چاچا حشمت جی۔ چاچا حشمت زندہ باد۔ بہت بہت مہربانی چاچا تے بہت بہت شکریہ۔ ساڑے پیارے بھرا عاصم اعجاز، JKLY، تساں بہت بہت مہربانی، بہت بہت شکریہ جی، بہت بہت شکریہ۔ تساں ایسی، اساں تساں نی کس طرح مدد کری سکنے ہیں؟ تساں نی بہت بہت مہربانی، اس طرح مدد ساڑی ہوئی سکنی، ساڑی سپورٹ کرو۔ بالکل، بالکل۔ کیا ناں سا ساڑے بھرا نا؟ JKLY۔ JKLY۔ اے کوئی پتہ بھین ہے یا بھرا ہے۔ بہت بہت مہربانی جی، بہت بہت شکریہ۔ جیڑی تساں آکھیا سا جے ساڑی طرفوں کیڑی تساں مدد کرنے چاہنے ہو۔ مہربانی، بہت بہت مہربانی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اساں کی یہی مدد چاہینی، سارے بھیناں بھرا تساں ساڑی سپورٹ کرو اور تساں نا پیار ساڑے نال آ۔ تھینک یو۔ چاچو مہربان، تساں نی بہت بہت مہربانی۔ بہت بہت مہربانی چاچا جی، بہت بہت شکریہ۔ بھائی مطلوب احمد، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بیٹے سبحان خان اور تساں نی فیملی نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ۔ بھائی اسمین لندن سوں، تساں نی بہت بہت مہربانی، بہت شکریہ۔ بھائی مہربان جی، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ اور بھائی ندیم خان شیفیلڈ سوں، تساں سارے نی بہت بہت مہربانی، بہت مہربانی، بہت بہت شکریہ جی۔ جتنے بھی ساڑے بھیناں بھرا تھے، پرانے، نویں، ساڑے دلاں وچ ہو تساں۔ جی، ہمیشہ دلاں وچ رہسو، انشاءاللہ جی۔ کھانا بنی گیا جی، سب سے پہلے کیا ٹرائی کرنے آں جی؟ دیسی چیز۔ جی۔ سب سے پہلے جی تکو۔ اے کیا سی پھر؟ یاد کونی۔ اے چیز ہی جیڑا نا جی، اس کی آخنے چھمانی۔ جی۔ اپنی میرپوری زبان وچ وی اور پٹھواری زبان وچ وی، شہراں لوکاں کی کوئی نہیں پتا۔ اے گراں نی خوراک ہے۔ اچھا۔ اور اے بہت ہی طاقت والی خوراک ہے۔ ماشاءاللہ، میں کھادی، پلیٹ بھری کھائی رہی ہاں۔ بادام تے کسکاس نی چھوانی۔ جی۔ اے جتنے وی میرپور نے بندے یا ساڑے پٹھوار نے بندے، جیڑے گراں نے بندے، ساڑیاں بڑیاں بڑیاں دادیاں، چاچیاں، چاچے، تائے رہے، انہاں کی پتہ جی اے کیڑی چیز سی۔ جی۔ ٹھیک ہے نا؟ اے چیز بڑی زبردست ہے، تساں بناؤ تے گھر کھاؤ۔ ماشاءاللہ، بہت نائس ٹیسٹی ہے۔ نائس سی، میں تے پلیٹ بھری آلریڈی کھائی رہی ہاں۔ چاچا حشمت، میں پلیٹ بھری کھائی رہی ہاں۔ چاچا جی، سپیشل تساں واسطے جیڑا نا چھوانی، کسکاس تے بادام والی چھوانی ہے۔ بڑی ٹیسٹی ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ میں کہا تھئی کھائی رہی ہاں، چلو پھر ٹیسٹ کرنی ہاں۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ بہت ٹیسٹی ہے ماشاءاللہ۔ صحیح ہے یا نہیں؟ ویری نائس، ویری نائس۔ اس کی آنے دیسی خوراک۔ اے دیسی خوراک ہی۔ ہاں۔ ماشاءاللہ۔ چلو جی، ہن ٹرائی کرنے آں چکن پکوڑا آ، جی۔ اے شامی کباب ہے، چپل کباب ہے، جی۔ سارے بھیناں بھراواں واسطے جی۔ جی، ماشاءاللہ۔ عمر، تو کیا کرنا ہے پیا؟ پلیٹ چاہیے؟ میگی روٹی کی کڈی دے، تندور والی روٹی۔ کوئی کم کریا کرنا یار، ہر ویلا تو ستا رہنا ہے تو۔ ہوم ورک کرنا پیا، ہوم ورک ہے۔ پر میں کولی چاہیے سو چٹنی جی، میں آنی ہاں۔ ایک منٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیسی چٹنی جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اپنی چٹنی نا اپنا ہی سواد ہے نا، دیسی تکو۔ اچھا۔ ماشاءاللہ۔ الحمدللہ۔ نکی روٹی گھنساں یا بڑی؟ جیڑی مرضی چاہے تو۔ بڑی میں تکی دتی، میں نکی گھندی جی۔ کیاں؟ سب سوں پہلے جی ٹرائی کرنے آں جی اساں چپلی کباب۔ جی، ماشاءاللہ۔ چپلی کباب اپر انڈے وی جی، ماشاءاللہ۔ ویری ٹیسٹی۔ ماشاءاللہ۔ کرارے جی۔ بہت نائس ہے۔ اور جنہاں بھائی نی شاپ پر اساں آنے نا قیمہ گوشت چوزے، ماشاءاللہ، انہاں نے ہتھاں چ بہت برکت ہی ہے۔ صحیح۔ ایک تے چیز وچ بہت زیادہ برکت ہونی اور دوسری اتنا ٹیسٹ ہونا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت مزہ۔ چلو، اے بعد ہی ٹیسٹ کرساں، ہن پہلوں کباب شاب ٹیسٹ کری کنوں۔ چکن پکوڑا جی۔ جی۔ ہن تکو 1 کلو چوں کتنے زیادہ پکوڑے نکلے۔ اتھوں ہی میں بھی پنی کھائی کنی ہاں۔ پورا کھا۔ کہنے نے sharing is caring۔ شیئر کرسو تو اور برکت پیسی ہے۔ بسم اللہ۔ ماشاءاللہ۔ اچھا جی، ساڑے بڑے پیارے بھائی جی، کوئی اساں کومنٹ پر انہاں ٹیکسٹ کیتا سی جی، اساں نے آخیا سا جی تساں غریب کوئی نو، فلسطین نے بندے غریب ہے۔ مننا جی، ایم بلیو، میں بلیو کرنا جے فلسطین پر ہن بہت ساری آفت آئی وی، انہاں واسطے وی اساں دعا ہر ویلا کرنے رہنے۔ ہر وقت دعا کرنے ہیں جی۔ اگر تساں آنے ہو اساں نہ غریب، فلسطین والے غریب ہے، کیا ناں سا بھائی انہاں نا؟ I think ناصر محمود ہے۔ ناصر محمود۔ جی۔ تساں کم کرو، کومنٹ پر سارے بندے ٹیکسٹ کرو، ناصر محمود جی تساں وی کرو، سارے زیادہ ٹیکسٹ۔ سب سوں پہلے میں پیسے باساں، میں غریب ہاں جس رنگ ہاں۔ سب سوں پہلے جے 100 آکھسو باساں، 1000 پاؤنڈ آکھسو تے میں دیساں۔ ماڑے چینل پر اچھو، تساں وی مدد کرو، پھر سپورٹ کرو انہاں نی۔ کیوں نہ کرنے؟ جی۔ کومنٹ پر تساں آنے ہونی تھا جی او غریب ہے، تے پھر انہاں نی سپورٹ کیوں نہ کرنے؟ میں ترے واری میں چینل پر انہاں در پیسے بھیجے جڑے بندے ساڑے گئے سے سکاٹ لینڈ۔ جی ہاں، بھائی شیراز ہور ہے۔ انہاں کی اساں دتے، لیکن میں چینل پر نہ دسنا، کیاں دساں؟ کیونکہ مثلاً اگر آنے نے کہ سجے ہتھے نال کوئی کم کرو تو کھبے کی نہ پتہ ہوئے۔ کسے بندے نی سپورٹ کرو، مدد کرو، تساں یوٹیوب پر نہ نبو، میں فلانے بندے نی مدد کیتی، میں یا کرن نہ آیا، نہ۔ تساں اگر کرنے ہو، میں وی پیسے بانا ہاں، تساں وی کرو، تے انہاں در پیسے بھیجنے آں۔ غریبی نا اصلی اے مزہ ہونا۔ جی، ساڑے اپنے بھرا گئے سے، اتھا دئیے سے کتنے، 15؟ 15,000 پاؤنڈ۔ 15,000 پاؤنڈ ہے۔ ساریاں کٹھا کیتا سا، ٹھیک ہے نا؟ اور اگر تساں بانے چاہنے ہو پیسے، تساں کومنٹ پر ٹیکسٹ کیتا سا جی فلسطین نے بہوں غریب ہے، واقعی مننے ہاں، اس لیے انہاں پر مصیبت یار اللہ پاک انہاں نی مصیبتاں دور کرے۔ میں وی پیسے دیساں تے تساں جنہاں کومنٹ کیتا بندے، تساں وی دیو، تاں اساں کٹھیاں بھیجنے ہاں۔ انشاءاللہ۔ کوئی وی بندہ انہاں در پیسے بھیجی سکنے، تساں اپنے اکاؤنٹ چوں۔ ضروری نہیں تساں یوٹیوب پر آنی دسو، اساں کی پتہ ہے ہر چیزاں نا۔ پاکستان پر کیا گزرنی پی، کشمیر پر کیا گزرنی پی، فلسطین پر، غزہ پر کیا کیا گزرنی پی، اساں کی کیا نہیں پتہ؟ نہیں پتہ، سب کچھ پتہ۔ ہر چیز پتہ ہے، بچے تے نہ اساں کوئی۔ جی، اساں نے بھیناں بھرا جنہاں سختیاں مصیبتاں چ گزرنے، اساں کی بہت دکھ آ، بہت زیادہ دکھ آ۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ جی، کباب وی بہت ٹیسٹی بنے ماشاءاللہ۔ بڑے ٹیسٹی، بڑے کرارے بنتے ہر چیز۔ ماشاءاللہ، الحمدللہ۔ ساریاں چیزاں بڑیاں ہی پیاریاں، بڑیاں ہی بہترین بنتیاں۔ ساریاں بھیناں بھراواں نی بہت بہت مہربانی۔ بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ۔ ایسے فوڈ تساں گھر بنایا کرو۔ جیڑی چیز تساں کول نہیں بننی، کومنٹ پر ٹیکسٹ کریا کرو، میں تساں بنائی تے دساں۔ انشاءاللہ۔ تے ایہہ جی چیزاں تساں گھر بناؤ اس مہنگائی نے دوران وچ۔ اور بچے بھی جیڑا نا، تساں پتہ ہے اج کل جیڑا نا، اور بچیاں واسطے کھانے تساں گھر ضرور بنایا کرو، سوہنے سوہنے۔ سوہنے سوہنے۔ زبردست۔ جی۔ ٹھیک ہے۔ گھراں نی چیزاں تو ماشاءاللہ ہن 1 کلو کباب آندے تو اے اساں تکو چکن پکوڑا، جی۔ چکن کباب ہونا، قیمہ، جی۔ میٹ قیمہ۔ جی۔ سب کچھ اساں آندا، 16 پاؤنڈ ساڑے لگے۔ جی، جی، 16 پاؤنڈ۔ صرف 16، 17 پاؤنڈ ساڑے لگے۔ تے کھانا کتنا بنی گیا، ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ اتنا سوہنا ٹیسٹی، الحمدللہ۔ اور جتنی ساری پیاریاں بھیناں آئیاں، پیارے بھرا آئے، پیارے بزرگ، پیارے بچے، تساں نی بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ سا دل دیسی چینل بریڈ فورڈ کی ضرور سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ حد سوں زیادہ ساڑی سپورٹ کرو، جتنیاں ساڑیاں بھیناں آئیاں، بھرا آئے ہو، مہربانی ہے تساں نی، شکریہ ہے تساں نا۔ جی۔ چاہے تساں کشمیر چ ہو، چاہے پاکستان چ ہو، چاہے اٹک بٹھان ہو ساڑے بھیناں بھرا، چاہے یو کے چ ہو، چاہے ہور تساں کنٹری چ ہو، چاہے بنگلہ دیش چ ہو۔ جی۔ تساں نی مہربانی اساں سمجھنے آں، تساں نا شکریہ سمجھنے آں۔ جی۔ تے اللہ پاک ہر قسم نی تساں کی خوشی دے۔ آمین۔ اللہ پاک تساں کی صحت دے۔ آمین۔ اللہ پاک جتنے ساڑے بھیناں بھرا تھے فلسطین آلے، اللہ پاک انہاں کی خوشیاں دے، اللہ پاک انہاں کی صحت دے، اللہ پاک ہر درد، ہر مصیبت، ہر خوشی انہاں کی دے۔ جی، جی۔ ہر درد مصیبت سے دور رکھے اللہ پاک انہاں کی، ہیں جی۔ جی۔ تے اللہ پاک انہاں کی خوشیاں دے، خوشیاں۔ بالکل، جیہڑی جتنیاں انہاں پر مصیبتاں آئیاں، سب دور ہون۔ آمین، آمین۔ پاکستان پر، کشمیر پر، جس جس کنٹری پر مصیبتاں آئیاں جی، اللہ پاک دور رکھے۔ آمین۔ اج نی ویڈیو اساں اتنی ہے جی، سارے بھیناں پر اجازت گھنساں۔ آمین ثم آمین رب العالمین۔ اور جتنے سارے پیارے بھیناں بھرا بزرگ بچے نویں ہو، ساڑے دیسی چینل بریڈ فورڈ کی ضرور سبسکرائب کرے، لائک کرے، شیئر کرے۔ اے چینل تساں نا آ، تساں ساری فیملی ہو۔ تے پاکستان زندہ باد، کشمیر زندہ باد، سارے پیارے بھیناں بھرا زندہ باد، فلسطین زندہ باد۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اللہ حافظ۔